پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار مرتضی وہاب کراچی ءِ میئر گچین بوتگ۔ در سرکاری آسرانی ردا مرتضی وہاب ءَ 173 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ جماعت اسلامی ءِ امیدوار حافظ نعیم الرحمان ءَ 161 ووٹ گپتگ۔ زانگ بہ بیت پولنگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ 33 باسک ساڑی نہ بوتگ انت۔ کراچی ءِ آرٹ کونسل ءِ میئر گچین کاری ءَ پد پیپلز پارٹی ءُ جماعت اسلامی ءِ کارندہانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ پیپلز پارٹی ءُ جماعت اسلامی ءِ کارندہاں یک دومی ءِ سرا لٹ کٹ کتگ۔ جاورانی گر ءُ دار کنگ ءِ واستہ رینجر ءُ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ۔ اے نیام ءَ آرٹ کونسل ءِ دیما اوشتاتگیں بازیں گاڑیانی شیشگ پروشتگ انت ءُ بازیں کارکن ٹپی بوتگ۔ ماحولیات ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ، ہمک کلاک ءَ پد طوفان ءِ رفتار بدل بوان انت۔ زری طوفان بائپرجوائے ءِ زری طوفان ءِ رفتار ءَ 6 ءَ بگر داں 8 کلومیٹر کم بوتگ، بلے ایشی ءِ ترندی ءَ کمی نہ اتکگ۔ زری طوفان ءِ کراچی ءِ نیمگ ءَ آہان انت، چہ ایشی ءِ سبب ءَ تیاب دپی اثرمند بوت کناں۔ دری کارانی کارگس ءِ ربلکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، پاکستان ءُ ڈنمارک ءِ نیام ءَ رینیو ایبل انرجی ءِ سرا ہواریں ایکشن پلان ءِ سرا دستخط کنگ بیت۔ پاک ایران ءِ 17 جون ءَ داں 2 روچی دو نیمگی سیاسی ءُ بیپاری کارانی سرا گپ ءُ تران ءِ سیمی دور تہران ءَ بیت۔ سائیکلون ءِ بابت ءَ منی معلومات ءِ ردا ہندوستان ءَ گوں رابطہ نہ بوتگ۔ طوفان ءِ بابت ءَ این ڈی ایم اے یک لیڈ ادارہ ئے۔ زری طوفان بائپرجوائے ءِ کراچی ءَ فاصلہ 60 کلومیٹر کم بوتگ، 310 کلومیٹر بوتگ۔ کیٹی بندر ءُ ٹھٹہ ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ بحر عرب ءَ جوڑ بوتگیں بائپرجوائے کراچی ءِ نزیک ءَ اتکگ۔ بازیں دمگاں طوفان ءِ ہترہ انت۔ کراچی ءَ زری طوفان بائپرجوائے ءِ اثرات گندگ بوگ ءَ انت۔ زر ءَ ہار کتگ۔ کراچی ءِ سی ویو ءِ تیاب ءَ آپ ءِ سطح برز بوتگ۔ چولر ہمینچو برز بوتگ انت کہ دگ ءِ سرا آپ اتکگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ زری طوفان ءِ سبب ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان انت۔ ماحولیات ءِ بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ، کراچی طوفان ءِ سبب ءَ تچک ءَ اثرمند نہ بیت۔ مہلوک ءَ گوں دزبندی انت کہ زری نیمگ ءَ مہ روت۔ گوستگیں 3 سال ءَ کراچی ءُ سندھ ءَ گرم گیش بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ سر وزیر ءِ کوآرڈینیٹر ءُ دو ربلکار دارگ ءِ ہلاپ ءَ آئینی درخواست ءِ سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عامر رانا ءِ ہواریں بینچ ءَ کیس گوش داشتگ۔ میئر ءُ ڈپٹی میئر کراچی ءِ واستہ گچین کاری مروچی بوگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ امیدوار مرتضی وہاب انت، جماعت اسلامی ءِ امیدوار حافظ نعیم الرحمان انت۔ دوئیں نیام ءَ ترندیں مقابلہ ءِ گمان انت۔ I am F ءِ جیگی ایسٹر پریز ءَ گوشتگ، بچت تجاویز ءَ ٹیکس نیٹ ءِ شگان کنگ ءِ موقع زیان کنگ بوتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ واستہ گواجن کم ایر کنگ بوتگ۔ گوستگیں 130 سالاں زری طوفان ءَ پاکستانی تیاب دپی دمگاں تاوان داتگ۔ 10 جولائی 1894 ءَ یک زری طوفانے سندھ ءِ بندن ءَ اتکگ۔ یک سال ءَ پد زری طوفان ءَ بلوچستان ءِ مکران ءِ بندن ءِ مزنیں کساسے ءَ تاوان داتگ۔ 1901 ءَ ہم یک مزنیں طوفانے ءَ بلوچستان ءَ یک دگہ مزنیں تاوانے داتگ۔ 1993 ءَ یک زری طوفانے سندھ ءُ گجرات ءِ سیمسراں سر بوتگ۔ چہ ایشی ءَ پد کراچی ءَ مزنیں کساسے ءَ ہور ءُ ہار بوتگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، I am F ءَ گوں قول بند بیت یا نہ بیت، زانگ بہ بیت کہ پاکستان ءِ ہمک مردم وامدار انت، بچت ءَ بنکی بدلی آرگ ءِ ضرورت انت۔ 60 درسد ءَ گیش بچت سود ءُ وامانی دئیگی ءِ سرا ہرچ کنگ بوگ ءَ انت۔ دو ادارہانی وام 1000 کلدار ءَ گیش انت۔ آئی ءَ ادارہانی زوت نجکاری کنگ بیت۔ اوستہ محمد ءَ انگریزی دور ءَ جوڑ کتگیں تحصیل کارگس نادلگوشی ءِ سبب ءَ سرجم ءَ، اگاں ایشی ءِ تہ بحالی نوک کاری کنگ ءِ واستہ گامگیج زورگ نہ بوت، ایشی ءِ سرا قبضہ مافیا قبضہ کنت۔ اے ماڑی انگریزی دور ءَ 1929 ءَ جوڑ کنگ بوتگ۔ کجام وہدے اے ماڑی ءِ گران نیادیں اشت سریا او است دز برانت۔ ماشکیل لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ دومی نیمگ ءَ لین ءِ تنگی ءِ سبب ءَ موبائل نیٹ ورک ہم بوگ ءِ برابر انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک بیپار ءَ ہمک روچی زند جنجالانی آماچ انت۔ ماشکیل بلوچستان ءِ گرمیں دمگ ءَ ہوار انت، بے لینی ءَ مہلوک تکانسر کتگ۔ سبی ءَ ترندیں گرم ءَ مہلوک تکانسر کتگ۔ مہلوک ترندیں گرم ءَ ڈن ءَ در اتک نہ کنت، لوگانی تہا جاہ منند انت۔ سبی بلوچستان ءِ ہما دمگاں ہوار انت، اودا موسم سک باز گرم انت۔ درجہ حرارت کساس 45 ءَ سر بیت، چہ ایشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ استادانی شد ہڑتال برجاہ انت ءُ سئے استادانی جاور نگیگ انت، جبکہ اے دگہ نادراہانی استاداں طبی کمک زورگ ءَ چہ مکن کتگ۔ ٹیچرانی گوشگ انت کہ داں وہدے کہ مئے لوٹ منگ نہ بنت، مئے زہرشانی برجاہ بیت۔ کیمپ ءَ موجودیں استادانی واستہ ڈاکٹر بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ کیمپ ءَ آرگ بوتگ انت۔ شہداد کوٹ ءِ مردم استیں بچت ءَ پد گیش پریشان ءُ تکانسر انت۔ مہلوکانی گوشگ انت کہ گران نیادی ءَ مارا پیسر تکانسر کتگ، اے بچت گیش گران نیادی ءِ سبب ءَ جوڑ بیت۔ مہلوک گران نیادی ءَ ہنچو کتگ کہ نوں پہ ورگ ءِ نان ءَ ہم نہ رسیت۔ سیون شریف ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ سیمی روچ ءَ ہم اسسٹنٹ کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی برجاہ انت۔ دمگی مردم گوستگیں سئے روچ ءَ سیون شریف ءَ اسسٹنٹ کارگس ءِ دیما آپ ءِ تنگی ءُ نیستی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ آپ ءِ نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ کلات ءَ مزنیں عید نزیک بوگ ءَ گوں دلوتانی منڈی ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ، بلے اے گران نیادی ءِ دور ءَ قربانی ءِ دلوتانی نہاد آزمان ءَ سر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءَ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ ما قربانی ءِ واستہ دلوت زرت نہ کنیں۔